السلام عليڪم ورحمة الله وبرڪاته نحمده ونصلي علي رسوله الڪريم الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسوله الڪريم اما بعد ناظرين ڪرام سحري ٽائيم وري مان توهان سان گڏ آهيان انشاء الله اينڊ رمضان تائين گڏ رهنداسين ۽ آهستي آهستي ڪري پارو به پارو اسان اڳتي قرآن جي اينڊ تائين وڃي رهيا آهيون ليڪن هينئر ابتدا ۾ مان هڪڙي حديث شريف توهان کي ٻڌائيندس. اصل ۾ ڏسو نه توهان به اهو پڇي سگهو ٿا ته بابا ڳالهه آ ته الله جو رسول آيو ان کان جيڪي اڳيان رسول آ اهي معجزا کڻي آيا ها. موسيٰ عليه السلام لٺ کڻي آيو ۽ هٿ ائين ڪڍي پيو ته روشن ٿي پيو وڃي ته انهيء تي ماڻهن تي اثر پيو هوندو. نبي ڪريم صلي الله عليه وسلم کي ته اهڙي ڪا لٺ ڪانه ڏنن جيڪو نانگ ٿي وڃي يا عيسيٰ عليه السلام کي الله پاور ڏنو ته قبر مان مردا اٿاري کڙي کڙا ڪندو هو ته اسان جي نبي ڪريم صلي الله عليه وسلم کي ڪهڙو معجزو ڏنو ويو؟ جڏهن اهو پڇيو ويو ته ان جو جيڪو جواب آ هي حديث آ. عن ابي هريره قال النبي صلي الله عليه وسلم ما من انبياء نبي الا اوتي ما مثله عمله بشر چئي ٿو مون کان جيڪي اڳ ۾ سڀ نبي آيا انهن کي ڪو نه ڪو اهڙو معجزو ڏنو ويو جيڪو ماڻهو ان کي ڏسي ايمان آڻين پيا. چئي ٿو What about me؟ چئي ٿو انما ڪان الذي اوتيت جيڪو مون کي معجزو ڏنو ويو آهي وحيا اوحاه الله الي اهو هي قرآن آهي جيڪو الله مون ڏي وحي ڪيو آهي هي منهنجو معجزو آهي ۽ واقعي هن جو معجزو اهو آهي ته هي قرآن پهريائين ته هن جو اکر زير زبر چينج ڪانه ٿي ٿئي ٻيو ته هن ۾ اهڙيون آيتون آهن جيڪي جيئن جيئن سائنس ترقي ٿي ڪري ته هن هن جي اها آيتون ان ماڻهن کي پريشان ٿيون ڪن ۽ مسلمان تيزي سان وڌن پئي ٿا ۽ ڇاڪاڻ ته هي قيامت تائين رهندو ٻين قومن جو ٻين نبين جو ته هڪڙو لمٽيڊ پيريڊ هو نه وري ان کان پوء ٻيو نبي اچي ويو ٻيو نبي اچي ويو رسول الله صلي الله عليه وسلم هن قرآن جي ڪري ڇاڪاڻ ته هن ۾ چينجز نه ٿيندي تنهن ڪري هاڻي نبي جي ضرورت ئي ڪانهي ڪا ٻين قومن ۾ نبي انهيء لاء بار بار ايندو هو جو پويان ڪتاب هو مٽائي ڇڏيندا ها. رائيٽنگ ۾ ڪونه هئي ايتريون شيون، ترقي ڪانه هئي، تنهن ڪري نبي ايندو هو وري ڪريڪشن ڪندو هو ته جيڪي توهان غلطيون ڪيون آهن. هي ته قرآن قيامت تائين آهي، تنهن ڪري انهيء جي محابي نبي ڪريم صلي الله عليه وسلم آخري نبي آهي. هاڻي ضرورت ئي ڪانهي نبيء جي، ان جي تعليم موجود آهي. ته چئي ٿو ته اها منهنجو هي هي جيڪو سو منهنجو معجزو آهي، فارجو تنهن جي ڪري مون کي اميد آهي ان اڪون اڪثرهم تابعا يوم القيامة ته قيامت ڏينهن منهنجي امت سڀني کان وڏي هوندي ڇو ته مون کي پيريڊ به وڏو مليو آهي ۽ منهنجو معجزو به موجود آهي. تنهن جي ڪري اهو جواب ڇو ڏنو اٿئي جو ڪافر چون پيا قالوا لولا انزل عليه آية من ربه ته نبي سائين ڪو معجزو ڇو نٿو ڏيکاري؟ قل انما الايات عند الله چئي معجزا ته الله جي هٿ ۾ آهن وانما انا نذير مبين آئون ته رڳو توهان کي پڌرو ڊيڄاريندڙ آهيان الله جي مرضي آهي پر هي ته مون کي معجزو ملي چڪو آهي اولم يڪفهم چئي ٿو ڇا هي معجزو گهٽ آهي انا انزلنا عليک الڪتاب الله تعالي چئي ٿو مان تنهنجي مٿان نازل ڪيو آهي هي قرآن يتليٰ عليهم جو توهان هن کي پڙهي ٿا ٻڌايو ڇا هي معجزو گهٽ آهي ان في ذلک رحمة ذلک رحمة انهيء ۾ مؤمنن لاء ٻاجهه آ، وذڪريٰ لقوم يؤمنون ۽ سمجهه وارن ماڻهن جي لاء هن ۾ سڀ ڳالهيون موجود آهن جن تي يقين ڪن. يا عبادي الذين آمنوا اي منهنجا مؤمن ٻانهو بيشڪ ايمان آڻيو، جيڪڏهن توهان ڪنهن جاء تي ڦاسي پيا هو ته اهو جاء ڇڏي وڃو، ان ارضي واسعة منهنجي زمين ويڪري آ، فاياي فاعبدون بس خاص منهنجي عبادت ڪريو، ڪل نفس ذائقة الموت ۽ هر انسان کي موت جو ذائقو چکڻو آ، ثم الينا ترجعون ۽ پوء توهان کي وري مون ڏانهن موٽايو ويندو. باقي والذين آمنوا وعملوا الصالحات جن ايمان آندو چڱا ڪم ڪيا تنهن کي ضرور بهشت جي ماڙين ۾ ٽڪائينداسون. تجري من تحت الانهار خالدين فيها جن جي هيٺان واهيون وهن ٿيون. نعم بهترين اجر العاملين توهان اهو ڪم ڪيو ٿا ان جو بهترين اجر آهيو. زبردست اها ڪمپينسيشن آهي. الذين صبروا جن ڪي مڙس ماڻهو ٿي رهيا وعلي ربهم يتوڪلون ۽ الله تي ڀروسو ڪري رهيا. باقي رزق الله جي هٿ ۾ آ. چئي ٿو ڪعين من دابة لا تحمل رزقها چي ڪيترا اهڙا جانور آهن جيڪو پنهنجو رزق کڻي ڪونه ٿا هلن. پکي ڪٿان ٿا کائن صبح جو بکي پيٽ نڪرن ٿا. انهن کي ڪير ٿو رزق ڏئي؟ اسان انسان کان سواء ٻيو ڪو به جانور، پکي، پکڻ، جيت رزق کڻي ڪونه ٿو هلي. الله يرزقها ته انهن کي جيڪڏهن الله رزق ڏئي ٿو ته اياڪم توهان کي به ڏيندو. وهو سميع عليم هو ٻڌندڙ ڄاڻندڙ آهي. تنهن ڪري حلال ڪمايو. پر اهي وري ماڻهو جيڪي ان کي چئبو نه ولئن سألتم من خلق السماوات والارض چئبو ته ڀلا ڀلا ادا ڳالهه ٻڌو تان اهو چئو هتي زمين آسمان ڪنهن پيدا ڪئي آهي وسخر الشمس والقمر سج ۽ چنڊ کي ڪير پيو ٿو هلائي جو ڏينهن رات ٿين ٿا ليقولن جهٽ چوندا الله ٿو ڪري ته چين جيڪڏهن الله ٿو ڪري فانا يوفڪون پوء توهان هي ڪيڏي ٿا ڦرو اهڙي الله کي ڇڏي ڪنهن کان ٿا گهرو هن الله کي الله پوء الله جي چوڻ تي ڇو نٿا هلو الله يبسط رزق لمن يشاء من عباده ويقدر له الله جنهن لاء گهرندو آهي رزق وڌائي جنهن کي پورو سارو ڏئي ڪنهن کي وڌائي ٿو ڏئي، انهيء لاء وڌائي ڏيندو ته جن کي پورو سارو ڏئي ٿو انهن کي صدقا ڏين، انهن کي زڪواتون ڏين. ان الله بڪل شيء عليم، الله هر شيء ڄاڻي ٿو. باقي توهان چوندو ڀلا سڀني کي وڌائي ڏي، بس سڀني کي وڌائي ته پوء ته جايون به ڪونه ٺهنديون، کوٽرايون به ڪونه ٿينديون، هاري به توهان کي پوء ڪونه ملندا، پوء ڪير دنيا جو دستور هلائيندو؟ الله کي سسٽم هلائڻو آهي، پر هڪڙو مسڪين ماڻهوء جو جنت ۾ وڃڻ امير ماڻهو جي مقابلي ۾ وڌيڪ آسان آهي. ولئن سألتم من نزل من السماء ماء فاحيا به الارض من بعد موتها اچي پڇين ته يار ڀلا ڳالهه ٻڌو هي آسمان مان مينهن ڪير ٿو وسائي ڪا ته هستي آهي جيڪا وسائي ٿي جنهن سان هي وري پوء پاڻي ملي ٿو وڃي واهن ۾ اچي ٿو وڃي ٿئي ۽ مئل زمين جيري ٿي ٿي وڃي ته ليقولن الله چوندا الله ٿو ڪري ته چي جيڪڏهن الله ٿو ڪري ته قل الحمد لله ته پوء تون الله جي تعريف ڪرين ٿو، ان جو چوڻ وٺين ٿو، بل اڪثرهم لا يعقلون پر ان جو مطلب آهي ته گهڻا بي عقل آهن، مينٽلي ريٽارڊ آهن، چون ٿا ته سڀ ڪجهه الله ٿو ڪري ته مان ان جو چوڻ ئي نه ٿا وٺون، نه ان جي تعريف ٿا ڪيون. وما هذه الحياة الدنيا الا لهو ولعب چئي ٿو هي جيڪا دنيا اٿو نه توهان جا پنجاهه 60 سال اهو ڄڻ هڪڙو کيل ۽ تماشو آ ائين گذري ويندو ماڻهو مري ويندو وان الدار الاخرة لهي الحيوان اصل زندگي آخرت جي گذارڻي جيڪا لنبي هوندي کٽندي ڪانه لو ڪانو يعلمون ڪاش اهي ڄاڻن. هي چند گذرن گذري ويندو. هينئر تان چاليهه 50 سال ٿيا باقي ڏهه 12 سال ويو. هي کيل تماشي وانگر گذري ويندو ٽائيم. والذين جاهدوا فينا جيڪي منهنجي رستي ۾ ڪوشش ڪندا لنهدينهم سبلنا ته انهن کي پنهنجون واٽون ڏيکارينداسين. توهان قرآن جي معنيٰ ماڻهن تائين پهچايو. توهان شام جو افطاري ڪيو ٿا نه دوستن کي گهرايو انهن کي چئو ادا اچو مان افطاري ڪيان ٿو پر مان هي پنج صفحا معنيٰ توهان کي قرآن جي ٻڌائيندس. اها آهي ڪرڻ توهان کي ڪوشش ڪندي آهيان. وان الله لمع المحسنين ڀلارن سان الله گڏ آهي. ٻڌايو معنيٰ ۽ انهي جي لاء توهان عالم جي به شرط ڪونهي ڇو ته معنيٰ ته عالمن ڪئي آهي نه هاڻي توهان اها ٿا پڙهي ٻڌايو. ومن آياته ان خلقڪم من تراب چئي ٿو توهان جي لاء هڪڙي نشاني آهي ته اسان توهان جو سڄو جسم مٽيء مان ٺاهيو آهي. مٽي معنيٰ ائين نه سمجهو ته هي گارو ڪري جيڪو اسين سرون ٺاهيون ٿا نه هي مٽيء ۾ سڀ عنصر موجود آهن پيريڊڪ ٽيبل بيريم آ ميگنيشيم آ فيرس آ ڪوبالٽ آ نڪل آ اهي سڀئي شيون هن مٽيء ۾ موجود آهن انهن جي مڪسچر سان الله اسان جو جسم ٿو ٺاهي پر آهن هي مٽيء ۾. هي مٽي جادو آ. جادو معنيٰ هڪڙي مٽيء جو توهان لپ کڻي جيڪا مٽي کڻو ٿا نه هي ڇا آهي؟ هي هڪڙي فيڪٽري آ. هي ٻڪ ۾ جيڪو توهان هيٺان زمين تان مٽي کنئي آ فيڪٽري آ. ان فيڪٽريء ۾ جيڪڏهن ٻج وجهندؤ سرينهن جو ته انهيء مان تيل نڪرندو. هن فيڪٽريء مان هڪڙي ٻج ۾ ته تيل ڪونه هوندو، ان مان سلا نڪرندا. جيڪڏهن هن ۾ ککڙي پوريندؤ ته ان مان کجيء جو وڻ جنهن ۾ ڪترون نڪرنديون. هن ۾ ڇا آهي هن ۾؟ هن ۾ ڪهڙو ڪارخانو آهي جيڪي هر شيء ٿو پيدا ڪري، ليما به ٿو پيدا ڪري، ڪمند به ٿو پيدا ڪري، ڪڻڪ، سرينهن، جوئر. هي ڪمال آ، هي آ اها شيء ته مٽي جيڪا هي پيريڊڪ ٽيبل ۾ جيڪي عنصر آهن اهي مٽيء ۾ موجود آهن. تڏهن ٿو الله سائين چئي ته توهان جي لاء نشاني آ ان خلقڪم من تراب ته توهان کي اسان انهيء ايليمينٽس مان پيدا ڪيو جيڪي مٽيء ۾ موجود آهن. ثم اذا انتم بشر تنتشرون پوء نه صرف پيدا ٿيو ٿا پر وري پوء توهان انسان ٿي گهمو ڦرو ٿا اهو توهان کي وري سافٽ ويئر ٿو هجي. هي جيڪو جسم آهي هارڊ ويئر آ سافٽ ويئر روح آ. جنهن سان توهان ڏسو ٿا، هٿ ڦيرايو ٿا پيا. ۽ جي روح هليو ويو ته هي باڊي ڪنهن ڪم جي ڪانهي ڪا. ۽ پوء اهي اهي ٻوٽا ڪٿان ٿا پيدا ٿين؟ اهي سڀ زمين مان منرلس اچن ٿا. هي زمين جي پاڙ ۾ اهي سڀ عنصر موجود آهن. پوء هن کي آڪسيجن ٿي اچي، روشني سج جي اچي ٿي، پاڻي مٿان ٿو اچي، ڪاربان ڊاء آڪسائيڊ به هن کي ملي ٿي جيڪي بناوت ۾ ڪم ڪن ٿا. ومن آياته ان خلق لڪم من انفسڪم ازواجا چين ڀلا ٻي نشاني ته عورتن کي الله پيدا ڪيو آهي جيڪي توهان جون گهر واريون به ٿين ٿيون، توهان جون ڌيئون به ٿين ٿيون ۽ جيڪڏهن توهان کي شادي ڪيو ٿا ته لتسڪنوا اليها ته جيئن توهان ان سان آرام ٿا وٺو، توهان کي سک ٿو ملي، ڇڙو ماڻهو ڪتي جي آچار آ، نه ڪندو شادي ته ڇا ڪندو، ماء پيء مري ويندا پوء هٿ جي ماني پچائيندو، ڇا ڪندو؟ ته توهان ان ۾ سڪون وٺو ٿا، جعل بينڪم موده و رحمه، هوء پرائي گهر ۾ پيدا ٿي پر شاديء کان پاڻ ۾ هڪ ٻئي سان توهان جي دليون جڙيون ٿي هڪ ٻئي ۾ محبت پيدا ٿي ٿي وڃي. ان في ذلک لآيات لقوم يتفڪرون جيڪي اهي اهي ئي توهان سوچيو انهي ۾ ته توهان جيڪي ڌيان ڏيو ته انهي ۾ توهان جي لاء نشاني آهي ته توهان کي رب ياد اچي. ٻي نشاني ڪهڙي آهي؟ آياتي خلق السماوات والارض اختلاف السنة الوانڪم ٻيو ته زمين آسمان پيدا ڪري وري توهان کي قسمين قسمين ٻوليون ڏنيون اٿئي. ٿري پنهنجي ٿري ٻولي ڳالهائين ٿا، سنڌي سنڌي ٿا ڳالهائين، ڪو جرمني ٿو ڳالهائي، ڪو ڪهڙي ٿو ڳالهائي. وري الوانڪم وري تان جا رنگ مختلف آهن، ڪي ڀورا آهن، ڪي ڪارا آهن، ڪي ڪڻڪ رنگا آهن. ان في ذلک لآيات للعالمين ان ۾ بيشڪ ۾ ڄاڻندڙن لاء نشانيون آهن. سوچيو الله سائين جو اهو. وري چئي ٿو من آياتي مناڪم بالليل والنهار ۽ چئين توهان جي ٻي نشاني آهي ته توهان رات جو سمهو ٿا ۽ ڏينهن جو ابتغاء من فضلي ڪمايو ٿا. ان في ذلک آية لقوم يسمعون جيڪي قرآن کي ڪن ڏئي توجه سان ٻڌن ٿا پنهنجي ٻوليء ۾ ته الله ڇا ٿو چئي ته توهان جي لاء ان ۾ نشانيون آهن جو ڇو الله سائين توهان کي رات ٿو چئي جڏهن توهان سمهي ٿا پئو ڇو اها هن ڊزائين ڪئي آهي ڇاڪاڻ ته هي زمين آهي هن پاسي ڏانهن سج آهي ته هي ڏينهن آ، پويان رات آ، وري پوء هي ڦرندي ٿي وڃي، پوء آهستي آهستي وري هيٺيون حصو جيڪو آهي سو وري اهو ڏينهن ٿي ٿو وڃي، وري پويون رات. هينئر ڪئناڊا ۾ رات لڳي پئي آ، اسان وٽ ڏينهن لڳو پيو آ، ڇو ته هو پويان آهي اسان جي. ان في ذلک لآية لقوم يسمعون انهن جي لاء اهي نشاني آ جيڪو هڪڙا ته پاڻ پڙهن ٿي معنيٰ ڪن ٿا پر ٻيا جيڪي ٻيا معنيٰ ٻڌائين ٿا ته ٻڌن ٿا، ٻڌو. نٿا پڙهي سگهو ته جيڪو توهان کي ننڍڙو ٻار ڏهن ٻارهن سالن جو يا جيڪو ميٽرڪ ٿو پڙهي انٽر انهي کي چئو مون کي ترجمو ٻڌاء قرآن جو ته توهان جي لاء نشاني جي ٻڌو ٿا ته باقي من الذين فرقوا دينهم وڪانوا شيعا انهن مان نه ٿيو جن پنهنجي دين جا فرقا ڪري ڇڏيا آهن ڪل حزب بما فرحون هر ڪو پنهنجي فرقي ۾ خوش آهي حالانڪه الله تعاليٰ توهان جو نالو رکيو آهي سماڪم مسلمين الله چئي ٿو مان توهان کي نالو ڏنو آهي مسلمان توهان کي نه شيعو نالو ڏنو اٿم نه مان توهان کي سني نالو ڏنو آهي مان نه توهان کي ديوبندي ڏنو آهي نه توهان کي مان بريلوي ڏنو آهي مان نه توهان کي وهابي ڏنو آهي نه اهل مان توهان جو نالو رکيو آهي مسلم تنهن ڪري مان توهان کي شايد وڊيو ڏيکاري ته هو چئي ٿو اهو گناهه جو ڪم ٿا ڪيو جو پاڻ کي فرقن ۾ ٿا سڏيو ته مان سني آهيان مان شيعو آهيان چئو مان مسلمان آهيان اهو آهي حق حق اهو آهي امام ابو حنيفه چيو ته لن پنهنجو لن نخ لن نخفر پنهنجو اهل القبله جيڪو قبلي کي مڃي ٿو اوڏي نماز پڙهي ٿو اسين ان کي ڪافر ڪون چونداسين ۽ حڪم ڇا آهي؟ من قال لا اله الا الله دخل الجنه جيڪو چئي ٿو ته سڀ ڪجهه الله آهي، الله کي مان ڄاڻان ٿو جنت ۾ ويندو. اصل ته بيسڪ ٻه شيون اهي آهن. انگريزن جي چوڻ تي فلاڻا ڪافر، فلاڻا ڪافر، فلاڻا ڪافر ۽ انهي جي ڪري اسان ۾ اتحاد ڪونه ٿو ٿئي تنهن جي ڪري بار بار هڻي پادر هنيو ٿا وڃن اسان کي. ڪڏهن افغانستان تي بمباري ڪن، ڪڏهن ايران تي بمباري ڪن، ڪڏهن اسان سان وڙهن. اهو فرقي واري جي ڪري الله منع ٿو ڪري. من الذين فرقوا دينهم ڪانوا شيعا انهن جن جن پنهنجي دين کي ڌار ڌار ڪيو ۽ ٽوليون ٽوليون ٿي ويا. ڪل حزب بما لديهم فرحون ۽ پنهنجي ٽولي تي خوش ته معنيٰ آهيون ئي اسان حق تي. هو جيڪي چون ته هي جيڪو چار ڪروڙ آهن اهي جيڪي آهن سي الله جي رسول جا گستاخ آهن سو واجب القتل ڪٽيون. ۽ وري هو هن جي نالي چوندي شيطاني لشڪر اسان تي حمله آور ٿيا آهن، چار ڪروڙ شيطاني لشڪر، چار ڪروڙ گستاخ رسول، پوء 80% ماڻهو ته پاڪستان جا هڪ ٻئي کي ڪافر ٿا چون، پوء اهي فرقا آهن نه، اهي انگريزن ٺاهيا اڳ ۾ ڪو نه هئا. اولم يروا ان الله يبسط الرزق لمن يشاء ويقدر پانگي توهان ڏسو هن دنيا ۾ الله پاڪ ڪنهن کي رزق وڌيڪ ڏنو آهي ڪنهن کي گهٽ ڏنو آهي ته سسٽم هلي تون به رئيس مان به رئيس ته پوء گڏهه ڪير هڪليندو ان في ذلک لآيات لقوم يؤمنون انهي ۾ به مؤمنن لاء نشانيون آهن ته الله ڪيڏي حڪمت ڪئي آهي ته دنيا جو سسٽم پيو ٿو هلي باقي فات ذا القربيٰ حقه مسڪين وابن السبيل تنهن ڪري مائٽي وارن کي، مسڪينن کي، مسافرن کي حق ڏيو. انهن کي صدقو ڏيڻو آهي، انهن جي مدد ڪيو. اهو انهن لاء ڀلو آهي جيڪي الله جو راضپو گهرندا آهن ۽ اهي ئي ڇوٽڪاري وارا آهن. اهو ڪم ڪيو. انشاء الله بريڪ وٺون ٿا. الحمدلله الله پاڪ توهان جي دلين کي سڪون ڏئي توهان جي توهان جي مٿان رب رحم ڪري توهان جو رزق وڌائي توهان الله جي قرآن کي ٻڌڻ لاء توجه ڪري ويٺا آهيو توهان کي ان تي مبارڪون آهن اڳتي رب سائين فرمائي ٿو سوره روم جي آيت نمبر 40 ۾ بسم الله الرحمٰن الرحيم الله الذي خلقکم الله ئي آهي جنهن توهان کي ڪريئيٽ ڪيو آهي ثم رزقکم، وري توهان کي جيئري رکڻ جي لاء توهان جو رزق مقرر ڪيائين، پاڻي ڏنائين، ڪڻڪ ٿو ڏئي، ميوا ٿو ڏئي، نه ته توهان جيئرا ئي ڪونه رهي سگهو ها. ۽ ثم يميتکم، پوء وري توهان کي موت ڏئي ڇڏيندو. توهان جو روح جيڪڏهن نيڪ آهيو ته جنت ۾ هليو ويندو، جي شهيد آهيو ته الله جي عرش تي ويندو ۽ جيڪڏهن ناپاس ٿيا آهيو ته توهان کي جهنم ۾ گهمائيندا. ثم يحييڪم پوء وري واپس اهو روح توهان کي جسم ۾ موڪليندو قيامت جي ڏينهن تي پر اهو جسم جيڪو آهي سو اهو نه هوندو اهو وڏو ٺهندو ڏيڍ سو فوٽ جسم ٺهندو ته الله چئي ٿو مان اهي سڀ ڪم ڪندس ۽ ڪيان ٿو هل من شرڪائڪم يفعل من ذالڪم تان الله کان سواء جن مولن کي سڏيو ٿا ڇا اهي ڪم ڪري سگهن ٿا من شيء ڪو انهن مان هڪڙي شيء به ڪري سگهن ٿا؟ سبحانه، الله اهڙي عيبن کان پاڪ آ، وتعالي، الله جي ٽيڪنالاجي تمام اوچي آ، عما يشرڪون، پوء به توهان شرڪ ٿا ڪيو رب سان، هو ساهه جي رڳ کان توهان کي ويجهو آ. باقي ظهر الفساد في البر والبحر بما ڪسبت ايدي الناس، باقي جيڪڏهن توهان شرڪ ڪندؤ، رشوتون وٺندؤ، ٺڳيون ڪندؤ، ظلم ڪندؤ، غريبن کي لتاڙيندؤ ته پوء هن ڌرتيء تي نه صرف زمين تي بر پر بحر ۾ به الله جو انتقام ظاهر ٿيندو، توهان جي پاڻيء جي کوٽ ٿي پوندي، زمينن ۾ سم ۽ ڪلر نڪري پوندو، امن امان ختم ٿي ويندو، فساد ئي فساد ملڪ ۾ ٿيندو، ڪارن جا ايڪسيڊنٽ ٿيندا، الله تعاليٰ توهان کي روز ٽينشن ڏيندو جيڪڏهن توهان اهي ڪم نه ڇڏيندؤ. ڇا جي لاء؟ ليذيقهم بعض الذي عملوا ته جيڪي توهان ڪيو ٿا ان جي توهان کي سزا ڏئي، لعلهم يرجعون ته من سڌرن. انهن شين کي ڏسي سڌرو. هينئر توهان جي ملڪ ۾ ميرٽ ڪونهي نه، پوء معنيٰ سڌرو نه. ۽ ان راشن کي ڪير روڪيندو؟ توهان روڪيندؤ. ڪتابن ۾ لکو، يوٽيوب تي لکو انهن جي خلاف نالا کڻو. ۽ مان توهان کي خاص طور چيو آهي ته هڪڙو گروپ ٺاهيو جيڪي نوجوان ميرٽ تي انهن کي نوڪري نه ملي آهي ۽ ڪنهن توهان سان ڪانٽيڪٽ ڪري چيو ته ڏوڪڙ ڏيو نه ته نه ملندو 80 لک ڏيو 60 لک ڏيو اهو گروپ ٺاهي اها انفارميشن پيدا ڪيو ڪنهن توهان کان گهريا ڊڄو الله کان نالا ڏيو ته گهٽ ۾ گهٽ اسين انهن تي ڪيس ڪري سگهون. ۽ الله تعاليٰ جو قرآن هڪڙو سائنس جو ڪتاب آهي ۽ ڏسو چئي ٿو نه ته فساد ۽ شيون حرام ڪيل هاڻي مان انهن کي ڏسان ڳڻيون ٿا حرمنا لفظ قرآن ۾ ست دفعا آيو آهي جيڪي بڇڙيون شيون آهن خبيث قرآن ۾ ست دفعا آيو آهي لفظ فحشا فحاشي قرآن ۾ ست دفعا آيو آهي ربا معنيٰ جيڪو اهو وياج وٺو ٿا قرآن ۾ ست دفعا آيو آهي سيئات معنيٰ هن جون برايون اهو قرآن ۾ لفظ ست دفعا آيو آهي. ذنوبڪم معنيٰ توهان جا گناهه قرآن ۾ ست دفعا آيو آهي. توبو، توبهه ڪيو، قرآن ۾ ست دفعا آيو آهي. ضلالت، اهو لفظ سڄي قرآن ۾ ڳڻيندو ست دفعا آيو آهي. ذلت، قرآن ۾ ست دفعا آيو آهي. قيد معنيٰ مڪر توهان جو، اهو ست دفعا. مريب معنيٰ ڌوڪي ڏيڻ وارو ست دفعا. اعوذ قرآن ۾ ست دفعا آيو آهي. ڏسو هي قرآن سائنس آهي، هي ميٿڊيڪلي پاڻ ۾ بائونڊ آهي. اقامت حد من الحدود الله رسول الله فرمايو ته حدود الله ۾ ڪسي ايڪ ڪي حد نافذ ڪرنا معنيٰ جي شراب ٿو پئي ته ڪوڙا اسي هڻوس قتل ڪيو اٿئو ته قتل ڪيوس چئي ٿو جيڪڏهن اها تان حد نافذ ڪندؤ ته الله ڪي زمين ۾ چاليس رو ڪي بارش سي بهتر آهي. الله هن رزق توهان جو وڌائيندو. هينئر پاڙي پاڙي ۾ شراب شراب جون جيڪي آهن سي دڪان کليا پيا آهن، ڊائنون لڳيون آهن، او ريزيڊنس علائقي ۾ شراب لڳا پيا آهن ۽ ڇا جي لاء ته ادا هي هندو ڀائرن جي لاء شراب آ ۽ جڏهن ڪه اسيمبليء ۾ اهو هندو ڀاء اٿي ٿو چوي ته بابا اسان ڪونه ٿا شراب پيئون بند ڪيو ۽ ته پوء وري جيڪو اسپيڪر آ اهو وري چئي ٿو ٻڌايو بابا ڇا ٿا چئو هن جيڪو چيو ته اهو ضابطو آڻيون شراب بند ڪيائون ته چون ٿا آء، معنيٰ سڄي هال چيو ته ها ڪيو، وري چئي ڀلا اهو وري ٻيا چئن، وري ٿو چئي اسپيڪر ڀلا جيڪي ان شراب کي بند ڪرڻ وارو ريزوليوشن پاس نه ڪيائون ته جيڪي چئن آء ڪن ٻه ٽي ڄڻا ڪن ٿا ته وري اسپيڪر ڪن چئي ٿو ته جيڪي شراب کي نه بند ڪرڻ جا آواز وڌيڪ آهن ايڏو ڪوڙ توهان ڀلي يوٽيوب ۾ وڃي ڏسو. پوء 80 ڪوڙا ڪنهن کي لڳندا؟ سڀ شراب پي ٿا پين ۽ يوٽيوب تي اچن ٿا مسلمان شراب پين ٿا ۽ ان جا نقصان ڪيڏا آهن. باقي فانک لا تسمع الموتيٰ رسول الله صلي الله عليه وسلم جيڪو انسان گذاري وڃي ٿو جي نيڪ آ ته اهو جنت ۾ آ اڇي پکيء ۾ ان جو روح پيل آ شهيد آ ته آسمان عرش تي الله سان گڏ ٿو رهي هاڻي اهي ڊسٽنسز ايڏا آهن جو اسان جيڪڏهن اسپيڊ آف لائيٽ سان سج تائين وڃون ته الائي گهڻا منٽ ٿا لڳن اسپيڊ آف لائيٽ ۽ مٿي ته ارب ارب سال لڳندا اسپيڊ آف لائيٽ سان ستين آسمان تي پهچڻ لاء ته آواز ڪيئن ويندو؟ تنهن جي ڪري چئي ٿو نبي ڪريم صلي الله عليه وسلم تنهنجو شان اوچو آ فانک لا تسمع الموتيٰ تون جيڪو مري چڪا آهن انهن جا روح جٿي به آهن ان تي آواز نٿو پوي قبر ۾ ته روح ئي ڪونهي اهو ٻڌندو ئي ڪونه اهو ته جسم ختم ٿي ويو. ۽ ساڳئي نموني سان هن دنيا ۾ به ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرين ها هن دنيا ۾ جيڪو ڪنن سان ٻڌي ئي ڪونه ٿو ۽ پٺي ڏئي وڃي ٿو ان کي به تون ڪونه ٿو ٻڌائي سگهين ته پوء الله چئي ٿو افلا يسمعون پوء توهان الله جي ڳالهه کي ڪن ڏئي ڇو نٿا ٻڌو پوء ڇا مطلب آهي انهن جو افلا يسمعون معنيٰ توهان آواز الله جي ڳالهه ڇو نٿا ٻڌو ته ڇا ڪن ڪن ٻوڙو آ يا ڪن ۾ اندر ٻوچ پيل اٿس جو نٿو ٻڌي نه ٻڌي ٿو يا چئي ٿو افلا ينظرون ڏسو ڇو نٿا ته ڇا اکين کان انڌو آ ڇا نه ڏسي ڪونه ٿو بل نطبع علي قلوبهم فهم لا يسمعون الله هنن کي دلين کي ڪارو ڪري ٿو ڇڏي ٺپو ٿو هڻي تنهن جي ڪري هو ڪم جي ڳالهه ٻڌن ئي ڪونه ٿا شراب جي ڳالهه ٻڌندا، جوا جي ٻڌندا، رشوت جي ٻڌندا، ها بابا 80 لک کپن نوڪري ڏيڻي آ، نه ڪا ڳالهه ناهي، ٽيسٽ ۾ کڻي ڪيتريون مارڪون اسان سڄو ڪاروبار واء وا ۾ ڪنداسين، هن کي ڪيرائينداسين وڌائينداسين واء وا ۾. هڪڙو ويچارو حافظ قرآن ۽ عالم مون کي مليو نوابشاهه ۾، چيائين سائين مون کي رٽن ۾ 95 مارڪون مليون، پوء مون کان ڏوڪڙ گهرين پر مان نه ڏنم مون کي واء وا ۾ فيل ڪري ڇڏيائون. 95 مارڪون هن رٽن ٽيسٽ ۾ کنيون آهن. يعني خدا جو خوف ڪنهن کي ڪونه ٿو اچي، ڇو ته هي دلين تي ٺپو لڳي ٿو وڃي ۽ ٻڌن ڪونه ٿا. فانها لا تعمي الابصار چئي ٿو ايڪچوئلي هن جون اکيون فزيڪلي انڌيون ڪونه ٿيون ٿين ولڪن تعمي القلوب التي في الصدور اهي دليون انڌيون ٿيون ٿي وڃن جيڪي ڇاتيء ۾ اندر اٿن. تنهن جي ڪري رب فرمائي ٿو ولا تڪونوا توهان اهڙا نه ٿيو. ڪالذين قالوا سمعنا وهم لا يسمعون جو کڻي زبان سان چوندا اسان ٻڌوسين پر ٻڌن ئي ڪونه ٿا معنيٰ خيال ئي ڪونه ڪين ته قرآن ڇا ٿو چئي. هاڻي جيڪڏهن مان هيء آيت وچان کڻي پڙهان ٿو مثال طور. چئي ٿو ته ابراهيم عليه السلام فلما را قمر بازغا قال هذا ربي ڏٺائين ته چنڊ پيو چمڪي چي ها اهو وڏو آ ۽ اهو پڪ اهو ئي منهنجو رب آ فلما افل پر پوء ڏينهن جو جڏهن ڳڻي گم ٿي ويو قال لئن لم يهدني ربي لاڪون من القوم الظالمين ته چيائين ته مان کي هاڻي الله سائين تون منهنجي مدد ڪر اهي ته رب ڪونه ٿا ٿي سگهن جيڪي گم ٿي ٿا وڃن هاڻي معنيٰ مون ڪئي نه هاڻي توهان ٻڌي پر توهان ڪن نه ڏنو ته چئي ٿو توهان انهن جهڙا نه ٿيو جيڪي چون ته اسان ٻڌو آ وهم لا يسمعون ٻڌن ئي ڪونه ٿا. تنهن جي ڪري الله سائين فرمائي ٿو لقد آتينا لقمان الحڪمت لقمان عليه السلام کي اسان هڪڙي حڪمت ڏني توهان کي به الله حڪمت ڏئي ٿو اها حڪمت توهان کي ملندي ڪهڙي ان اشڪر لله الله جو شڪر ڪيو، ماني کائو چئو الحمدلله، وري اکين کي نهاري چئو ته الله اسان کي روشني واري اک ڏني آهي الله تنهنجي شڪر آهي. اها آهي حڪمت. هر ڳالهه ۾ الله جي عبادت ڪرڻ، الله جو چيو مڃڻ، ان جو شڪر ڪرڻ اها حڪمت آهي. ۽ الله پيدا ئي اسان کي انهيء لاء ڪيو آهي، چئي ٿو وما خلقت الجن والانس الا ليعبدون آئون جنن انسانن کي انهيء حڪمت لاء پيدا ڪيو آهي ته منهنجو ٿورو مڃن، مون کان پڪارين، مون کان گهرن، منهنجو شڪر ڪن، منهنجي عبادت ڪن، مون کي سجدا ڪن. ومن يشڪر فانما يشڪر لنفسه جيڪو شڪر ڪندو سو پنهنجي جيء جي نفعي لاء شڪر ڪندو. ومن ڪفر جيڪو ناشڪري ڪندو، چوندو مان ان لاء ٿو کان جو مون ڪمايو آهي، مان ان لاء ٿو کان جو مون کي رشوت جا پئسا بئنڪ ۾ پيا آهن تڏهن مون گاڏي ورتي آهي ته پوء اهو ته شڪر نٿو ڪري. پوء پوء جيڪڏهن ومن ڪفر فان الله غني حميد پوء الله کي ڪهڙي پرواهه ان ماڻهوء جي؟ الله کي ڪهڙي پرواهه؟ پنهنجي پاڻ کي نقصان ٿو ڪري. تنهن جي ڪري لقمان عليه السلام پنهنجي پٽ کي ڪهڙي ٿو نصيحت ڪري، واذ قال لقمان لابنه وهو يعظه نصيحت پيو ڪري، يا بني لا تشرڪ بالله الله سان شرڪ نه ڪجانء. الله سڀ شيء اڪيلو ٿو ڪري، هو حي قيوم آ، سڀ پاور ان جي هٿ ۾ آهن، هن ڪنهن کي به پاڻ سان شريڪ ڪونه ڪيو آهي، جيڪو گهرڻو ٿي گهر، ان شرڪ لظلم عظيم، ڇو ته جيڪڏهن شرڪ ڪندين ته اها وڏي ۾ وڏي ناانصافي آهي جو تون الله سان ڪرين ٿو، کائين ان جو ۽ وري ڪريڊ ٻئي کي ڏين، اهو وڏي ۾ وڏو ظلم آهي. ووصينا الانسان بوالديه ۽ ٻيو ماڻهن کي سندس ماء پيء بابت حڪم ڪيوسين جو ماڻس ان جي ماء تڪليف جي مٿلان سهي کيس پنهنجي پيٽ ۾ کنيو پوء ٻن ورهين ۾ سندن کير پياريائينس ۽ منهنجو ۽ پوء منهنجو ۽ پنهنجي ماء پيء جو شڪرانو ڪريو ۽ آخر توهان کي مون ڏي موٽي الله ٿو فرمائي. الي المصير توهان کي مون ڏي موٽي يعني شڪر ڪيو انهن جو. باقي هڪڙي ڳالهه منع ٿو ڪري ماء پيء جو ادب ڪيو بابا سائين بابا سائين ان جاهدک علا تشرڪ بي ما ليس لک به علم فلا تطع جي توهان کي شرڪ ڪرائن ته مئلن کان گهرو مزارن کان گهرو ۽ ان تي توهان تي زور ڀرين فلا تطعهما ان جو چيو نه مڃو پر صاحبهما في الدنيا معروفا پر ادب هن جو جاري رکو بس لوائي وڃوس بابا حاضر ها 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 بابا هاڻي ان کي چوندو نه اهو هيئن آ هيئن آ اهو پوڙهو آ ڪونه سمجهندو پر صاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من اناب الي ۽ باقي جنهن مون ڏانهن مهڙ ڪئي آ تون انهي جي واٽ وٺ ثم الي مرجعڪم پوء وري اوهان جو مون ڏي ورڻ آهي پوء جيڪي ڪندا آهيو تنهن جو اوهان کي سڌ ڏينداسين. يا بني! لقمان عليه السلام پنهنجي پٽ کي چئي ٿو، منهنجا پٽ بابا! انها ان تڪ مثقال حبة من خردل جيڪڏهن هڪ ايٽم جي برابر به ڪا شيء، داڻي جيتري به ڪا شيء، اها چاهي پهڻ ۾ هجي يا آسمان ۽ زمين ۾ هجي، يات بها الله ته الله ان کي آڻي حاضر ڪندو، ڇو ته الله لطيف خبير باريڪ بين آهي، ننڍي ننڍي شيء کي ان کي ننڍي ننڍي شيء جي نظر ۾ آ ۽ پاور آ هن وٽ. يا بني اي منهنجا پٽڙا اقم الصلوة نماز پڙھ وامر بالمعروف چڱي ڪم جو حڪم ڪر ۽ بڇڙي ڪم کان منع ڪر ۽ جيڪڏهن واصبر علي ما اصابک ۽ توکي ڪا ڏک پهچي ته انهي تي مڙس ماڻهو ٿي ان تڪليف کي منهن ڏي. وان ذلک من عزم الامور اهي همٿ وارن جا ڪم آهن جيڪي توهان کي چئي ٿو مان توکي پٽ ڏسيان ٿو ۽ اسان کي ٿو چوي الله ڇو ٿو ڏسي يا الله سائين ته جيئن اسان سمجهون ۽ ولا تصعر خدک للناس ۽ لئي نه ڪري هل چٻو ڪري نه ڳالهاء هيئن هيئن نه ڪر غريبن کي ولا تمش في الارض مرحا زمين ۾ ٽيڳر ڪري ائين هٿ ڪري ۽ نه هر ۽ شوبازي نه ڪر. جيڪڏهن توکي گاڏي وٺڻ ڪو ڏوهه ڪونهي سٺي ليڪن اها وٺ جيڪي توکي فيسلٽي ٿئي انهي لاء نه وٺ ته ماڻهو چوندا ته واهه جي گاڏي ورتي اٿئي. اهو گناهه جو ڪم آ، ڇو ته ان الله لا يحب ڪل مختال فخور اهي وڏائي ۽ هٺيلي ڪرڻ وارن کي رب پسند ئي نه ڪندو آ. اڙي تهان جنهن کي رب پسند نه ڪري انهيء کان بدڪار ۽ بدنصيب ڪير انسان آ جيڪو شوبازي ٿو ڪري هر شيء ۾. تنهن جي ڪري هڪڙي نيڪي ننڍي ۾ ننڍي نيڪيء کي به توهان گهٽ نه سمجهو. چئي ٿو، لا تحقرن من المعروف شيئا، ڪا به نيڪي کڻي ذرڙيء جيتري به هجي ان کي گهٽ نه سمجهه، ولو ان تلقا اخا وجه طلق، چاهي هڪڙي دوست سان کلي ڳالهايو ٿا اها به وڏي نيڪي آهي، ڪنهن مسڪين ماڻهو اچي ٿو ان سان اٿي هٿ ملايو ٿا اها به نيڪي آهي، ائين نه ته اهو اچي توهان کي پيرين پئي. اڙي خدا جي واسطي اهي پيرين نه پورايو انهي ۾ گناهه آهي. ۽ پنهنجو ايتري قدر جو رسول الله صلي الله عليه وسلم جڏهن ايندا ها ته شروع ۾ صحابي اٿي کڙا ٿيندا ها ته منع ڪيائين ته مان اچان ڪير به نه اٿي. اهو آهي قرآن اها آهي سنت ۽ توهان پهرين ٿا ماڻهن کي پورايو ۽ ان جو گناهه توهان جي ڳچي هي ته جاهل آهن هنن ته قرآن معنيٰ سان ڪونه پڙهيو آهي ۽ تون گناهگار ٿو ٿين تڪبر ٿو ڪرين. واقصد مشيڪ ۽ وچولي چال هل، ٽيڳر ڪري هيئن نه هل، واغضض من صوتڪ ۽ آواز هلڪو ڪري ڳالهاء، نماڻو ٿي ماڻهن سان ڳالهاء، رڙ نه ڪر، ان انڪر الاصوات صوت الحمير، رڙ ته پوء گڏهه جي هينگ سڀني کان وڏي آ، پوء گڏهه وانگر هينگون ٿو ڪرين تون معنيٰ غريبن جي مٿان هارين جي مٿان رڙ ٿو ڪرين. الله چئي ٿو ولو تريٰ اذ المجرمون ناڪسو رؤوسهم عند ربهم چئي ٿو اها سين ڏسندؤ توهان جڏهن اهڙا مجرم جيڪي الله جي آڏو ڊڄ ۾ ڪنڌ هيٺ ڪيو ويٺا هوندا ۽ پوء ڇا چوندا ربنا ابصرنا وسمعنا چي الله سائين هاڻي اسان ڏٺو ۽ سمجهيو آ هاڻي فرجعنا سيڪنڊ چانس ڏي نعمل صالحا اسان نيڪ ڪم ڪنداسين انا موقنون اسان کي يقين اچي ويو آ ۽ مرڻ کان پوء قيامت جي ميدان تي ائين ٿا چون. چئه ته هاڻي سائين سيڪنڊ چانس ڏي. انشاء الله بريڪ وٺون ٿا. السلام عليڪم سحري ٽائيم ۾ مان آهيان شفيع محمد لاکو. سو ڳالهه هلي پئي ته الله تعالي فرمائي ٿو ته اهي جيڪي مجرم جڏهن الله جي آڏو پيش ٿيندا مرڻ کان پوء ته پوء ته ڪنڌڙو هينئن هيٺ ڪري ويهندا ۽ چوندا ربنا ابصرنا چي سائين اڄ اسان سمجهي ويا آهيون وسمعنا ۽ ڳالهه چڱي طرح ٻڌي اٿئون دنيا ۾ قرآن تي ڪن ئي ڪونه ڏيندا هئاسين ۽ نه ڪو سمجهندا هئاسين. فرجعنا تنهنجي ڪر هاڻي اسان توکي يقين ٿا ڏيون الله سائين ته هاڻي اسان کي موٽاء فرجعنا سيڪنڊ چانس ڏي نعمل صالحا اسان توکي ڪري ڏيکارينداسين ته اسان نيڪ عمل ڪنداسين ۽ نه ڪنهن کي پيري پوڻ ڏينداسين نه ڪنهن تي ظلم ڪنداسين نه رشوت کائينداسين انا موقنون هاڻي اسان کي يقين اچي ويو آهي. ها پوء چوندؤ توهان هاڻي اها جيڪا افسوس آ نه اهو مان توهان کي ڏيکاريان ٿو ته افسوس ڪيئن ڪندا ٻڌو توهان هي. موت ڪي بعد نو آرزوئين. يا ليتني ڪنت ترابا. اي ڪاش مين مٽي هوتا. يا ليتني قدمت لحياتي. اي ڪاش مين ني اپني آخري زندگي ڪي ليي ڪڇ ڪيا هوتا. يا ليتني لم اوت ڪتابيه. اي ڪاش مجهي ميرا نامه اعمال نا ديا جاتا. يا ويلتيٰ ليتني لم اتخذ فلانا خليلا. اي ڪاش مين فلان ڪو دوست نا بناتا. يا ليتنا اطعنا الله واطعنا الرسولا. اي ڪاش هم ني الله اور اس ڪي رسول ڪي فرمانبرداري ڪي هوتي. يا ليتني اتخذت مع الرسول سبيلا. اي ڪاش مين رسول ڪا راسته اپنا ليتا. يا ليتني ڪنت معهم فافوز فوزا عظيما. اي ڪاش مين ڀي ان ڪي ساٿ هوتا تو بهت بڙي ڪاميابي حاصل ڪر ليتا. يا ليتني لم اشرڪ بربي احدا. اي ڪاش مين ني اپني رب ڪي ساٿ ڪسي ڪو شريڪ نه ٺهرايا هوتا. يا ليتنا نرد ولا نڪذب بآيات ربنا ونڪون من المؤمنين. اي ڪاش ڪوئي صورت ايسي هو ڪي هم دنيا ۾ ڦر ڀيجي جائين اور اپني رب ڪي نشانيون ڪو نا جهٽلائين اور ايمان لاني والون ۾ شامل هون. موت ڪي بعد. توهان ڏٺو نه ته اهي اتي هٿ ٿا هڻن. الله کي ڇا پيو چوي ته رب جي آڏو ويندا پوء ڇا ٿا چون ربنا ابصرنا اڄ سائين الله سائين سمجهه ۾ ڳالهه اچي وئي سمعنا هاڻي اسان ڪن ڏئي توجه سان ڏٺو ۽ ٻڌو آ هاڻي فرجعنا اسان کي واپس ڪر سيڪنڊ چانس ڏي نعمل صالحا اسان وڃي نيڪ عمل ڪنداسين انا موقنون هاڻي اسان کي يقين اچي ويو آ معنيٰ هي قرآن تي يقين ڪونه هو نه توهان جو معنيٰ انهن جو قرآن تي يقين ڪونه هو، تڏهن اتي جڏهن ڏسي پادر پوء ٿا چون ته هاڻي اسان کي يقين اچي ويو آهي ته هاڻي ڇو نٿا يقين هن تي ڪيو، ڇو هن جي هن تي ڇو نٿا هلو توهان؟ الله ٿو چئي ڏسو ڳالهه ٻڌو، ولو شئنا لآتينا ڪل نفس هداها چئين ڏسو نه جيڪڏهن مون کي زوريء توهان کي مسلمان ۽ نيڪ ڪرڻو هجي ها ته اسان چاهيون ها ته توهان اسان کي توهان کي زوريء مان ڪيون ها ولڪن حق القول مني پر منهنجو هڪڙو پروگرام اهو ڊزائين ٿيل آهي، لأملأن جهنم من الجنة والناس اجمعين ته جهنم کي جنن انسان مان ڀري ڇاڪاڻ ته غلط عمل ڪندا. باقي مان زوريء مسلمان ڪيان ته ڪري پيو سگهيان. هي جيڪي وڻ آهن انهن کي زوريء پنهنجو هڪڙو رول ڏئي ڇڏيو اٿئي. انبن واري جي وڻ کي بس حڪم ئي آهي بس تون هيٺان وٽيمنس ڪڍ ۽ انب ڄڻ. هن کي ٻيو آپشن ئي ڪونهي. ته چئي ٿو جيڪڏهن مان انهن شين کي زوري ڪئي آهي ته توهان سان به زوري ڪري سگهان پيو ته توهان نيڪ ٿي وڃو ۽ عمل ڪيان. چئي ٿو مان انهيء لاء نه ڪيو، مان ته توهان کي موڪليو ئي آهي امتحان خاطر. جهنم انهيء لاء مون ٺاهيو آهي، جنت انهيء جي لاء مون ٺاهي آهي. باقي رسول الله فرمائي ٿو ان الله وضع عن امتي الخطا والنسيان باقي جيڪڏهن توهان کان ڪا خطا ٿي ٿي وڃي يا ڀل ۾ ڪا غلطي ڪيو ٿا يا ومس تڪرهو عليه يا توهان کان ڪو زوريء ماري ڪم ڪرائين ٿا ته اهو الله تعاليٰ توهان جا گناهه معاف ڪري سگهي ٿو. اهي ترجمو ٻڌو بيشڪ الله عزّ نے معاف ڪر ديا ميري امت کو نسيان معنيٰ ويسر ۾ ڪو ڪيو ٿا يا بامر مجبوري ڪيي گئي ڪام الله معاف ٿو ڪري ۽ الله تعاليٰ جيڪو آهي سو اسان کي اها سمجهه عطا فرمائي ۽ انشاء الله تعاليٰ وري سڀاڻي قرآن جي اڳين پارن تي پهچنداسين اينڊ تائين قرآن کي پورو ڪنداسين ان کان علاوه اڄ جمعي پنهنجو انشاء الله تعاليٰ جيڪو آهي سو وري انتظار ڪيو وري سڀاڻي قرآن جي اڳين پاري مان خاص آيتون سائنس ٽيڪنالاجي انهن شين کي ملائي توهان کي پيش ڪنداسين اجازت وٺون ٿا سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.